الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الأمين محمد وآله وصحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل يا أهل الكتاب تعالوا إلى كلمة سواء بيننا وبينكم ألا نعبد إلا الله ألا نعبد إلا الله ولا نشرك به شيئا ولا يتخذ بعضنا بعضا أربابا من دون الله فإن تولوا فقولوا اشهدوا بأننا مسلمون صدق الله العظيم. سورة آل عمران آیت نمبر 64 شمدی متلاوت کو پیشے چھ پیسر گئی آیت تہا حضرت عیسیٰ علیہ السلام و سلام یا اللہ بندگ بیگ رسول بیگ اور اے عبر کے اللہ چھے علاوہ کس معبود نہیں اے درستیں گب اللہ رب العزتہ ارشاد فرمائن تھا وہ پدا ہمیں ہم گوشتی کے اچھی کے ایک گپاں چھے روگردانی کان اور اب جان کیا مفسد فساد کنو کی وہ اللہ شرگی فساد کنو کا نظانی تنا اے آیت تہا ہم اللہ رب العالمین و تی نبیہ را مخاطب کنائیں لگیں گو اہل کتابا اللہ فرمانی تو نبتی نبیہ را گشید کے بسم اللہ الرحمن الرحیم قل یا اہل الکتاب اے منی نبی تو اے بغش اے اہل کتاب اے کتاب والیاں یہود نصارا اے ہم گشک بندوئے نا اہل کتاب کشن اگوانک پر بھی جاں بغش کے اے اہل کتاب تعالو الہ کلمتن شما بیائیت یک انچیں کلمہ نیمگا سوائن بیننا و بینکم کہ اما کلمہ میں وشن درمیانا یک بی بی تنا برابر بی بی منا یک بی بی منا یہ تو کہ اختلاف نہیں تو ادھا معلوم بے گئے کہ اللہ نے مگا چھے ہم ہوتی نبی رحمی فرمانے کہ اما اتفاقی ابرا اما انہیں مگا بائی دیں کہ اہل کتاب ہم دعوت دے گئے اٹھا بھی اختلافی عبر و اسطان بلے اما گب کے اتفاق وطن وط اما گب کے یک کان نبی رگوشی ہیں تو اہل کتاب رگوش کے بیائی امین انگا بیائی منہ بیائی اما نکتہ اسرا کہ میں اس میں درمیانہ یک سائیں یک وڑائیں یک دولائیں شما ہم مننے ما ہم مننے بیا پہلا امی گب پر بزیر ایک گب پر اشتیار بکنے اور دیمہ رہیں چاریں سے بیتنا رب العزتہ ہم ارشاد فرمائیں کہ تعالو الی کلمت سوائن بیننا و بینکم کہ بیا میں اس میں درمیانا اما گپ و کلمہ کے یک کے برابر ہیں بیائے اما ہی نیم گا نی اما برابر ہیں کلمہ اکو جامع درستہ جے پیشتر اللہ فرمائیں کہ اللہ نعبود الا اللہ اے کہ اے ابرے طرح میں اس میں یکسانیتیں برابری ہیں کہ ما و شما عبادت مکنے مگر اللہ ہے شما ہم ہمیں گپا کرنے ما ہم ہمیں گپا کرنے جائے پا پہلا اللہ معبود مننے کہ بھی اللہ ہے چھے علاوہ دے عبادت لائق کسنے دومی وَلَا مُشْرِكَ بِهِ شَيْئًا کہ اسی گما اللہ گما ما و شما قصے ہم قصہ شریک مکنے اے موشے کہ عیسیٰ ہم کہ عیسیٰ علیہ السلام ہم یک خدا ہے انچوں کی شما بچے یا نعوذ باللہ بی بی مریم جو اس طرح شما یک مرتبہ دے عزیرہ بشت کہ اللہ چھکے نا یک عبری تہا ہم اللہ شریف ما و شما مکنے ادومی گب وَلَا يَتَّخِذَ بَعْدُنَا بَعْدًا أَرْبَابًا مِن دُونِ اللَّهِ اور مبنائنیت ما و شما رچے کسے ہم رب عبید چے اللہ اللہ چھے علاوہ ماہوشمہ قصہ ہوتی رب ماہوشمہ
کہ اے بھی میں رب ہیں اے بھی میں خدا ہیں نا چونکہ شما عزیر ہو گشے کہ آ بھی ایک خدا بھی تھا یا عیسائی یا خدا یا ثالث و صلاحی تھا ثلاثہ عقیدہ تو کا کہ تسلیم سے عقیدہ ہو گشے کہ بھی عیسیٰ بھی مریمہ ہم خدا تسلیم کرنا رتی عیسائی ہم خدا گشا تو اللہ رب العزت وقت وتی نبی فرمائیں کہ عشا اے اتفاقی ابر نعم کا پیار اور ارجاہ جنگے و اختلاف ختم کرنے کے طریقہ ہم ہمیشہ کسی ہم باہم اختلاف ہیں اور اختلافی گپا مردم یک رندے یک سائڈہ بتا اللہ ہم حکمت ہمشنا یہ اختلافی گپا یک سائڈہ بتا پہلا اتفاقی ابر وزیر اما ابر کے تسلیم شدہ ہاں اما ہاں اختیار بکنے اور اختلاف یعنی واسطہ ہم رائے در کے برے مردم کے چونکہ جنگا ٹہنگ نہ لوٹا نہیں اما ابر نے سر اتفاقیں وہ اختلافیں ادرست کے مجباں یکجاباں گڑ مجباں نہیں اے صورت انگ اختلاف شدید با مقصد میں چاثر نبی تنا بڑا آخریہ کچھ تو خون ہم نوبت کہ تو رسی تنا تو اللہ رب العزت ہم اتفاقی ابرانی نیم گا اتنی نبی ارا گشیں تو اہل کتابہ نہ دعوت بے دے بیا اور بینا اما گپ کے بشما مننے ما مننے یا سائنا اے مزنے سائیں گپا اے گپا نے ہم تسلیم کرے گائے اے گپا نے سر اتفاق کرے نی گوڑا دین ترے معاملات نیم گا رہنا تو اللہ فرمانی فائن تولو پس اگر اے وتی دیما بتر رہنا اے گپا بھی دی تسلیم مکنا کہ نام اگوں ترا اتفاق نہ کنے تئی نیم گا مننے آئیں تئی سوجا مننا کریں دیما بتر رہنا فقولو اور اے مسلمان شما ہمیں بگشے فقول شہدو ہمیں بگشے اشانہ کہ بھی شما ود شاہد و گواب بے انا مسلمون کہ ماں و سچے مسلمان شما نہ من لگے گپا جیسے انکار کرنے گئے تو بہرحال دے میں آئے تھے تاہ ہم اللہ رب العزت وتی نبی رامی بگش گند کے تو بگوش یا اہل الکتاب لما تو حاجون فی ابراہیم اے اہل کتاب شما پرچہ جنگ کرنے گے ابراہیم باروا یہودی و عیسائی اے دوینا چھے ارچ اک فریق ہمیں گو کہ ابراہیم میں گئے یہ گوشتے کہ ابراہیم یہودی ہیں گو کہ یہودی یہ بیتا عیسائی ہیں گو کہ عیسائی یہ بیتا ہمیں درمیان ایشن اختلاف باز بھی تو اللہ فرمائے تو منی معبود تو ایشن بگوش شما پرچہ جنگ و حجت کرنے گے ابراہیم اتہا وما انزلت التوراۃ والانجیل الا من بعده حالانکہ ایرگیجگ بھی تھا تورات و انجیل مگر ابراہیم چرند ابراہیم پیسرا بھی تھا تب یہودی رندات کے گاں یہودی رندات کے گاں یا یہودیت اچوں جیسے تورات کے میں تعلق دار یا حضرت موسیٰ نسبت آج جیسے وطر یہودی گوشن یا عیسائیان اتر نصارہ گوشند یا عیسائی گوشند آہم انجیل آئے گا چھے رند نہیں آئے وجود بیتا بلے ابراہیم و یہ دوئی چیزیں چھے پیشتر ہیں نی اما چیز یا اما ذات کے یک نظریہ چھے پیشتر ہیں تو چطور گوشے کہ یہ رند نظریہ والا بیتا تو گوشے کہ وہ میں بیتا مثال یعنی ماں اگر بگوشے بھی میں قوما ہوں تعلقی بھی تھا ماں اور انداز کے بھی آپ ایسے راستے ہیں مجھے تو بگوش تو یہ دراصل ایشانی درمیان اختلاف بھی کہ نجران یہود و نصارے نے درمیان عمودہ ایشان ہم یہ گپ پہ سر اختلاف کو کہ آیا گو کہ یہودی میں بھی تھا میں دین مزنے عیسائی گو کہ نہ حضرت ابراہیم بھی عیسائی بھی تھا میں دین بمش کا مزنے سب شرے میرے فیصلہ کریں محمد کر رہا رسول اکرم صلی اللہ علیہ وسلم کے رہا وقت کے اتکان اور اللہ رب العزتہ اے آیت نازل کو منی محبوب تو ایشن اثر پر بکا ایشن جست بکا شمارا حق لہا ابراہیم و یہودیت اچھے ہم پیشترے عیسائیت اچھے ہم پیشترے چھتو شما ابراہیم چکے گے آرگے پا وطی دفاع واسطہ وطی حقانیت جار کرنے کے واسطہ کیا ہو ایک مارا انگرنچ بیتا ہے میں جماعت بیتا افلا تاکلوں پس شانہ دن عقل نے اللہ فرمانی شہ جس بگو شمار عقل زنانے تو ادا چھے یک گپ اے ہم معلوم بیت بیچارے ابراہیم باری کے وقت کے اختلاف بیت
اور اللہ رب العالمین وتی نبی ذریعے چھے آ اختلاف و آ اعتراض و ما گپ ادیر کو تو اللہ والا بھی اللہ دوست بھی نبی بھی یاد رکھنے آئیے سرا ہم وقت کے انچیں اعتراض بھی اتنا ابرے بھی اتنا طریقہ ہمیشہ بے گروتے کہ ہم اللہ والے اللہ نبی دفاع مارا شمارا ہم کا نگلوٹی کنا یہ اللہ سنتنا اللہ وہ نبی وچے فرمائید کہ شما ابراہیم بارو جنگ ہے ابراہیم بارو حق کی گر پیشن ادھا چھے اے ہم معلوم بھی کہ علم تاریخ ہم مردم بائے دند کے بزانی نہیں اگر تاریخ کے اصحابہ نہیں اتر ابراہیم یہودی نبیگ یا ابراہیم عیسائی نبیگ آچے کجا خبر کر یہود و نصارہ یا کس بھی وقت جاہلیہ کے کپی مرا کسی گپ پر اگوش نداری بلے حضرت ابراہیم پیسر بیگ یہودیت و عیسائیت اچھے یا کجا چھے معلوم بھی تاریخ اچھے بشمی تاریخ رندہ ہیں ابراہیم و پیسر ہیں تو تاریخ اچھے معلوم بھی کہ عقل اصحابہ پیادگا ویشا معلوم نہیں وہ مفت خدا حضرت ابراہیم یہودی کنگم تو عیسائی کنگم یہ تاریخ ہمارا گوشت تاریخ باید ہے کہ مردم بزاں انچو یاد کنگ روٹی کہ شمارا پیسر ہم گوشتے گا کہ قرآن مجید ہم درستی آیتا آیتا چھ بازی آیت قابل عمل نہ تو کجا چھ معلوم بیتنا آمی ناسخ و منسوخ علم چھ و ناسخ و منسوخ علم بنیاد ہی تاریخ ہے کہ تاریخ تے جانے کے بھی کجام آیت کجام تے مناظر بھی تھا کجام آیت تے رند ناظر بھی تھا رمض پیسری گئی آیت آکے ایسے منسوخ کرنے کے بھی تھا رندی گئی آیت آنا سکیں نہیں پیسری گئی وہ رندی گئی ایک گپ چے تاریخ معلوم با لہٰذا تاریخ ہم مارا شمارا بے شماریں زائی زانک اختلافہ چے چاہیے تنا دیما آخری آیت وانے تا اللہ فرمانی تا ہا انتم ہا اولائی آجزتم فی ما لکم بہی علم اللہ فرمانیت کہ بوش بدارے کہ اما مردم ہی شما ہے کہ شما جنگ کت اما معاملاتا نیتہا لکم بہی علم کہ آہا نباروہ شمارا علم آستا شمارا معلومات آستا بلے اما گپنی تو کہ ہم جنگ و جدال و حجت شما کو اچھی یا کہ تورات تہا یا جو اس طرح انجیل تہا رسول اکرم صلی اللہ علیہ وسلم خاتم النبیین آخری نبب نبی بیگ آیگ وہ آئی کتاب حق بیگ آئی دین حق بیگ وہ آخری امت آئی امت بیگ یہ درست آئینی کتاب آنی تہا استتا آیا زانتا وانتا معلوم بیتا بلے اللہ فرمینے کہ اما مردم ہم شما بیتے کے زانے کے باوجود شما حجت شما کو تا جنگ شما کو تا نمنگ شما نمگا بیتا دیما اللہ فرمانی فلیما تو حاج جون فیما لیسا لکم بھی علم پر پرچہ شما جنگ کنے انچے معاملہ ہاں کہ لیسا لکم بھی علم کہ شمارا آئی بارے گا معلوماتی نے شمارا اما عبر کے معلومات شما آہاں نمنے آہنی تا جنگ و اختلاف کنے گے کشم کتابہ لکھتا بلے حضرت ابراہیم باروا کیا یہودی بھی تا یا عیسائی بھی تا اس میں کتابہ موجود ہی نہیں شما اسی بارے گن اسی جنگ کرے تو اللہ فرمانی دیما واللہ یعلم اور اللہ زانیت وانتم لا تعلمون شما ہچ نزانے ما کانا ابراہیم یہودی ولا نصرانی ابراہیم نہ یہودی بھی تا اور نہ نصرانی بھی تا ولیکن کانا حنیفا مسلما بلکہ ہر باطلہ چی جدائیں مسلمانی بیتا وما کانا من المشرکین اور آج مشرکہ نبیتا ان اول الناس بی ابراہیم اشامی مدام گشتا کہ ما نزدیک ترین ابراہیم تو مارا دوستر بھی ما یہ چی نزدیک ترین چی اکو اتر احمد اللہ گلا تھا وہ تی شان پیش داشتا وہ تی نزدیکی قربت جو سے پیش داشتا مردمان تو اللہ فرمائید کہ ان اول الناس بی ابراہیم درستان چی بے شک نزدیک یا درستان چی حق دار ابراہیم اما ہی کہ للذین تبعو ہو کہ آئیے زندگی آئیے پیروی کو آئیے اتباع کو آب ہوشی کہ او ابراہیم کے حصے منا چی نزدیک ترے
یا ابراہیم منا چھے من آئیے زیادہ حقدار طرح کہ من بوگشاں کیا ہو ابراہیم منی ہے تو اجازت فرمانی وحاظ النبی اور اللہ فرمانی کہ اور اے نبی زیادہ حقدار ہیں اے بوگشی کہ ابراہیم منیں گے یا من ابراہیم لے گا اے وقت موت جیسے اے لائقنا والذین آمنوا اور اما مردما کہ اے نبی امتیاں ایمان آروتا آ حضرت ابراہیم زیادہ حقدار آ گوشت کنا کہ او ابراہیم لے گے واللہ ولی المؤمنین اور اللہ مومنانی مددگار والین تیجا سے معلوم بھی کہ نبیانی قرب نبیانی نزدیکی نبیانی حقدار بیگ دعوات یہ اما مرد میں واسطہ بجائیں کہ آ نبیانی پیروکار بی بی رکسے گا نبیانی پیروکار نے یہ آیت تو کہ اللہ فرمائنے گے تو آئینی گپا نہ کر گے تعلیمات نظیر گے یعنی سوجہ نظیر گے تو وہ رچے تو آئی اقدار ہے تو آئی اقدار نہیں ہیں چونکہ اے یہود و نصارہ بھی تگا ابراہیم گپ کی نظر تگا آئی دین اسلام علی نہ کتا آئی سوج نظر تگا اور بتا رہا گوشت کہ کیا ہو ابراہیم جسے میں بھی تھا یہودی انچو گوشا عیسائی انچو گوشا اللہ فرمائے تنا حقدار نبی ہیں اے شی امتی مسلمان مومنہ کہ بچارے کہ اللہ رب العالمین بے شمار پتہ سنت ابراہیمی ہمیں امت تہا جاری کو تگا میں اس میں ختنہ ہیں سنت ابراہیمی ہے نا میں اس میں حج ہیں سنت ابراہیمی ہے نا میں اس میں طواف بیت اللہ جسنا آباد کرنے گئے یہ ہم سنت ابراہیمی نا انچے بے شمار ہیں گا سنت انچے قربانی ما اوشما کرنے یہ ہم سنت ابراہیمی نا میں دین تہا بے شمار ہیں اللہ اما ملت ابراہیمی عمل ہم جاری کو دے گا وقت اذا قرآن گشید ابراہیمی اقدار ہمیشہ دعائیں کہ رب العالمین مارا شمارا ہم ہمیشہ نتا حقیقت شامل علب کا اور اللہ رب العالمین میں شمع گناہ و خطانا معاف بکا یا رب العالمین میں سماعت و عشق نگا معنی کا دیبار گیا قبول بکا درست بیماراں شفا کاملہ عاجلہ تابقہ درست مرہومی لن بخشش و مغفرت بکا میں ایمان سلامت بکا ہمارے سوال ہمیں نصیبہ بکا درست مسلمان و سخیر و برکت پروردگار انی رزق تا اولاد سلام آل ترا لوگان سرا صحت و عافیت سر پروردگار جاری و ساری بھی کام و صلی اللہ تعالیٰ علیہ خیر خلقی محمد مالی رسول